خىتاي كوممۇنىستلىرىنىڭ ئۇيغۇرلارنىڭ ئۆيىگە ئورۇنلاشتۇرغان 1 مىليوندىن ئارتۇق خىتاينىڭ ئىستىخبارات توپلاش ئۈچۈن ۋەزىپىلەندۈرگەنلىكى ئوتتۇرىغا چىقتى. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، ئۇيغۇرلارغا تۇغقان دەپ تونۇشتۇرۇلغان بۇ جاسۇسلار زىيارەت قىلغان ئائىلىلەرنىڭ دىنىي ئېتىقادى ئەھۋالىنى كۆزىتىپ، ھۆكۈمەتكە ئۇچۇر يوللايدۇ. ھاراق ياكى تاماكا سۇنۇلغاندا رەت قىلىش، يات جىنسلار بىلەن قول ئېلىشىپ كۆرۈشمەسلىك قاتارلىقلارمۇ خاتىرىلىنىپ يوللىنىدۇ. 2014-يىلى 200 مىڭ، 2016-يىلى 110 مىڭ، 2017-يىلى بولسا 1 مىليوندىن ئارتۇق خىتاي ئۇيغۇر يېزىلىرىغا ئورۇنلاشتۇرۇلغان. يىغىۋېلىش لاگېرىغا ياكى تۈرمىگە قامالغان شەرقىي تۈركىستانلىق ئاتا-ئانىلارنىڭ سىرتتا قالغان پەرزەنتلىرىنىڭ ئېچىنىشلىق ئەھۋالى ئوتتۇرىغا چىقتى. 3 ياشتىن 7 ياشقىچە بولغان ئىگە-چاقىسى بالىلارنىڭ شەرقىي تۈركىستاننىڭ سوغۇق ھاۋاسىدا يىرتىق كىيىم ۋە يالاڭئاياق ھالەتتە ئاسفالت يوللاردا يۈرگەن ھالىتى ۋە كىرلىشىپ كەتكەن كىيىملىرى كۆرگۈچىلەرنىڭ يۈرەك باغرىنى ئەزدى. سەئۇدى ئەرەبىستان دۆلەت نېفىت شىركىتى ئارامكو خىتاينىڭ بەش شىركىتى بىلەن ئىمزالىغان نېفىت يەتكۈزۈش كېلىشىمى بىلەن 2019-يىلدا خىتايغا ئەڭ كۆپ نېفىت ئېكسپورت قىلغان دۆلەتكە ئايلىنىدۇ. سەئۇدى ئەرەبىستان دۆلەت نېفىت شىركىتى ئارامكو شاڭخەي شەھىرىدە ئۆتكۈزۈلگەن تۇنجى نۆۋەتلىك خىتاي خەلقئارا ئىمپورت كۆرگەزمىسىدە خىتاينىڭ بەش شىركىتى بىلەن نېفىت تەمىنلەش كېلىشىمى ئىمزالىغانلىقى ئېلان قىلىندى. ياۋروپا ئىتتىپاقى ئىسرائىلىيە ئالىي سوتىنىڭ سىلۋان مەھەللىسىدە 700 پەلەستىنلىكنىڭ سۈرگۈن قىلىنىشىغا دائىر قارارغا قارشى باياناتىدا ئىسرائىلىيەنىڭ ئولتۇراق رايونلىرى سىياسىتىگە قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى تەكىتلىدى. باياناتتا ياۋروپا ئىتتىپاقى خەلقئارا قانۇنغا خىلاپ بولغان يەھۇدىي ئولتۇراق رايونلىرى سىياسىتىگە قەتئىي قارشى تۇرىدۇ، دېيىلدى. ئىتالىيە باش مىنىستىرى ۋە ئىچكى ئىشلار مىنىستىرى ماتتېئو سالۋىنى تەرتىپسىز كۆچمەن كىرىشكە رۇخسەت قىلغانلىقى سەۋەبلىك مالتانى ئەيىبلىدى. ئۇ يەنە ياۋروپا ئىتتىپاقىنى كۆچمەنلەرگە نىسبەتەن بىر چارە-تەدبىر قوللانمىدى، دەپ تەنقىد قىلدى. سالۋىنى ئىتالىيەدە مۇخبىرلارغا بەرگەن باياناتىدا، مالتانىڭ تەخمىنەن 200 مىڭ كۆچمەننى توشۇغان بىر كېمىنىڭ ئۆز تەۋەسىدىن ئۆتۈشىگە يول قويغانلىقىنى ئېيتتى.